إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. قرآن کریم ءِ اسلوب و طریقہ انسانی تب و ہیل و عادتانی ظاہر کنوک انت۔ انسان ءَ را اللہ رب العزت ءَ چیں کششی طبیعتے داتا کہ اے طبیعت وتی جند ءِ تہا انسان ءِ گا ہمیشہ وت کش و زبر ءِ تہا انت، ہان و انا ءِ تہا انت، ٹہگ و نہ ٹہگ ءِ تہا انت۔ اے اللہ رب العزت ءِ نظام۔ اللہ رب العزت ءِ اے منشا انت کہ انسان ہمے بنیاد ءِ سرا گوں عقل ءِ روشنی ءَ پہ زانت فیصلہ بکنت کہ کجام راہ کہ حق انت، آ ہما راہ ءَ بروت، و اگر پہ ناحق ءَ رو، بزانت و بروت، تاکہ باندا روچ ملامت ببیت۔ قصہ بوگا اتنت انبیاء علیہم الصلوۃ والسلام۔ اللہ رب العزت ءِ بندگی، انسان ءِ زندگی ءِ مقصد، اے گپ، اے خبر ظاہر بوتاں، پدر بوتاں۔ ما و شما اے گپاں ہم دیست کہ اللہ ءِ چقدر احسانات اے انسان ءِ سرا، و اللہ رب العزت ءَ اے انسان ءَ را پہ وتی کمال ءَ، پہ وتی قدرت ءَ، پہ وتی منشا ءَ پیدا کرت و اے وتی کلیں جہان ءِ اسباب آئی دستا دات۔ اللہ رب العزت ءَ پہ بندگی ءِ خاطرا وتی رسولاناں دیم دات و آیانا رہنمائی و رہشونی کرت تاکہ آ آخرت ءِ نعمتانی حاصل کنگ ءِ تہا پہ مراد ببنت، چیا کہ اے بنمالی دنیا ءِ زندگی۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر ات کہ دومی ابوالبشر انت، آئی کار چی ات، آئی محنت چی اتنت، آئی جد و جہد چی اتنت، نتیجہ چی در ات، ما شما دیست۔ پدا اللہ فرمان کن سیدنا نوح علیہ السلام ءِ قصہ ءَ کہ چائی و رند پدا دگہ امت و دگہ قوم و دگہ قبائل اللہ پیدا فرمائے۔ ہمے نسل نوح علیہ الصلوۃ والسلام ءِ اوبادگ و پشکپتگیں مردمانی ہمے نسل۔ بلے پدا ہما بیماری کہ پت و پیرکانی تہا بوتت، ہما بیماری اے نسلانی تہا ہم آت۔ چی اے بیماری؟ شرک و کفر و اللہ ءِ قانونانی پروشگ۔ اودا ہم اللہ رب العزت ءَ پریشان وتی قاصد و رسولان دیم دات۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءَ رندی امت و قوم و وقت پیغمبرانی بابت ءَ قوم عاد و قوم ثمود، کجام پیسر، کجام رند، فرق نہ۔ اے چارگی انت کہ اے قوماں گوں اللہ ءِ نعمتاں چے کرت، گوں وتی زندگی ءِ مقصد ءَ اشاں چے کرت، و پدا گوں رسولاں اشاں چے سلوک و معاملہ کرت، انجام پدا چے در ات۔ ادا ہم ما ہمے گندیں کہ اللہ رسول دیم the, رسول اہت وتی قوم ءِ تہا، مثلاً، اگر قوم عادی قصہ ءَ کاریں۔ اودا اللہ رب العزت ءَ حضرت ہود علیہ السلام پیغمبر کرتگی۔ اگر ثمود ءِ گپ و قصہ ءَ کنیں، اودا حضرت صالح علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول بوت و دیم they. خبر اے درہت کہ چہ اے ببی یا آ، عاد ببی یا ثمود، ہود علیہ السلام ببی یا کہ ثمود علیہ السلام، صالح علیہ الصلوۃ والسلام، استغفر اللہ، حضرت صالح علیہ السلام۔ گپ ہمے یکیں انت کہ ان اعبدوا اللہ، او منی قوم، اللہ ءِ بندگی ءَ بکنے۔ بلے ادا ہم ہما وشحال و آسودگیں مردم و ہستومندیں مردم پیغمبرانی دشمنی ءَ پیش کن۔ اشانی نوں گپ چی ات اے بری؟ ولئن اطعتم بشرا مثلکم انکم اذا لخاسرون۔ اگر شما وتی پیمیں انسانے ءِ خبر ءَ بزورے، گڑا بزاں شما پہ بنیں نقصانانی تہا ئے۔ چیا کہ اے گوشی کہ وقتی کہ شما مرت، قبر بوت، مزقتم کل ممزق، گوں ہاک و گوں ہڈ و شمئے گوشت و خون تمام یکے بوتاں، پدا شما دوبارہ پاد کنگ بیت۔ ہیہات ہیہات لما توعدون۔ اے عجیبیں گپے، نبوگی خبرے، ناممکنیں گپے کہ شمارا اشی بابت ءَ قول و دروہی دیگ بوگا۔ اے ہبرا بلے ہچ چیز نبی۔ ان ہی الا حیاتنا الدنیا۔ بس ہمے مئے دنیا ءِ چار روچی زندگی ءَ، بور و بدر و بریچ و ببر و بمر، دگہ زندگی نیست۔ ہمے گپانی سرا پیغمبر و قوم نہ ٹہت۔ پیغمبر نہ ٹہت کہ پیغمبر ءَ چہ اللہ ءِ طرف ءَ حکم ہے کہ یک بوگے پشت و دیم کرت نہ کن پیغمبر، اللہ ءِ قاصد ہے۔ و اللہ ءِ بندگی، اللہ ءِ حکم پہ مخلوقات ہے، پیغمبرانی حکم نہ۔ ہر یک رسولے وتی امتانی تہا یک عمرے گوازینی، انچیں کہ نہ اودا پیغمبری ءِ خبرے بی، نہ دگہ دینی ءِ گپے و حکمے و فرمانے۔ چہ اللہ ءِ طرف ءَ وقتی کہ پہ وقت پیغمبر ءَ حکم آہتا، آئی ہمے خبر ءَ را زرتا و دیما کنزتا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا 40 سال مکہ مکرمہ ءِ تہا الصادق والامین ات۔ کس نہ گو کہ چہ ادا پادا اودا مرو۔ گپ کہ پہ کلمہ لا الہ الا اللہ رست، ہمے لقب بندوک وت مستریں دشمن جوڑ بوت۔ ہمے بنیاد اے دگہ پیغمبرانی بوت۔ قوم عاد ءِ ہمے بوت، قوم ثمود ءِ۔ یعنی چندے خبرانی تہا پدا ہم گپ ہما یکیں جاہ شت و سر۔ اللہ ءِ نہ منگ یا گوں اللہ ءَ کسے ءَ شرک و شریدار کنگ، اللہ ءِ ہرچ حکمے ات کہ پہ بندگی ءِ خاطر ءَ آئی پروشگ، و پدا وقتی کہ اللہ ءِ قاصد و رسول اہتن گڑا اے جنگ و دعوی۔ سیدنا نوح علیہ السلام ءِ قوم ءِ وشحالیں مردماں ہمے کو۔ پدا قوم عاد ءِ تہا ڈڈیں مردم و وژنود و آسودگیں مردماں ہمے کو۔ پدا ثمود ءِ قوم ءِ تہا ہم ہمے عمل و ہمے کردار بوت۔ پدا وقت پیغمبر ءَ ہما خبر کرت کہ حضرت نوح علیہ السلام ءَ کرت، رب انصرنی بما کذبون۔ اے اللہ، منا تو دیم دات، من تئی قاصد۔ من تئی پشت و زور ءَ یا اللہ اے میدان ءَ ایر کپتگ و تئی حکم اے و اے مردمانی طلب و آیانی فرمان و آیانی گوشگ ایش۔ اے اللہ، اگر منی مدد ءَ کنے، گڑا وقت ہمش منی مدد ءَ۔ ہاں، اللہ پاک ءَ جواب دات، عما قلیل، عما قلیل لیصبحن نادمین۔ دور نہیں آ وقت، بس ہمے کمکیں وقت پشت کپتا کہ صحب وقتی کہ پریشان کیتیں، وقتی کہ پہ اشاں روچ در کیتیں، گڑا آ روچ پشیمانی روچ۔ پشیمانی اے خبرے کہ اللہ رسول آیانا پہ چے خبرے توار بردات؟ اللہ رسول آیاں کجا برگا ات و آ کجا روگا ات؟ اللہ رسول گڑا آیاں چے خیر خواہی کنگا ات و آ اللہ رسول چے اندازہ دشمن و بدواہ؟ گڑا اللہ عذاب آیانا گپت، چہ عاد ببی یا ثمود، آیانی انجام و عاقبت ہمے درا کہ آ چو ہما سیلاب آپ، ہار آپ کہ گوزی، لنش و پتار آپ سرا ترپل باں۔ آپ کہ روان کن، اے ہمے کشاں پشت کپان باں، ہمے یلہ دیوان۔ ہمے لنش پتار، پتاری ہم گوشنتش، لنشش ہم گوشنت۔ پدا رندا کہ آپ روت و خلاص بی، تو کہتے جاگہے ادا لٹکی کپتا، اودا پیشکی کپتا، اودا کدے و سماتے کپتا۔ ہمے حال بوت رندا اے قومانی۔ ہمیشان کہ پیغمبرانی دیم پہ دیما اوشتاتن و راجانا گوشتش کہ نا بابا، چے خبرے نیست۔ ولئن اطعتم بشرا مثلکم انکم اذا لخاسرون۔ اگر شما وتی پیمیں انسانی رندگیری بکنے، گڑا چہ شما شومتریں دگہ کے بوت کن؟ ہم شمے پیمیں انسانی، انچو کہ حضرت نوح علیہ السلام آنش گوشت، انچو کہ رندی پیغمبران ہم گوشگ بوتت۔ ہمے پیم عاد و ثمود وتی پیغمبران ہم ہمے گوشت۔ گڑا اللہ عذاب آیانا نبخشات۔ اللہ عذاب آیانا یلہ ندات۔ پہ آیاں اے وقت و فرصت ات کہ اللہ رب العزت آیانا وتی طاقت پیش داشت۔ اصلا مارا اے ہبر ہم زانگ و سرپد لوٹی۔ بنیادی طور اے روی زمین و اے جہان و ہستی مالک اللہ ذات۔ انسان کہ پزور بیت، وژنود بیت، زورے و توانے و قوتے اللہ رب العزت آرا دنت، چہ عقلی، جسمی، مالی، قومی، چنکہ کہ یکے را زور مان بی، ہمے قدر آئی دست زنڈ و دراج بی۔ ہما دستے زنڈی و دراجی اندازہ یا آئی کار خرابی بنت۔ اے پیمیں مردمان اللہ رب العزت نیلی۔ اگر یک فردے یا یک قومے، معنی یک، اشانا اللہ رب العزت آخر الامر جوکینی تو پروشی تو اشانی معاملہ یا صاف۔ اگر ما بگندے حضرت نوح علیہ الصلوۃ والسلام معاملہ بہ بی یا اے دگہ رسول و پیغمبرانی عاد و ثمود و اے درمیانی گپ و خبرانی، ادا ہم ہمے حالت۔ چہ اللہ بغاوت، اللہ و اللہ حکمانا مان نیارگ، نتیجہ دیما آت کہ اشانا ہم اللہ عذاب گپت و اللہ رب العزت اشانا چہ زمین سرا دور کت، باوجود کہ اشانا مزنیں طاقتے ہست۔ و در اصل قرآن کریم تہا دیمترا باز جاگہ اشانی گپ و تذکرہ کیت، اشانی کار و کمالات دیما کایاں کہ اشانی جوڑ کرتگیں نشانی انگت روی زمین سرا پش کپتگاں، بلے اشانی جند کجا؟ اشانی جند کجا؟ اشانی جند چہ ہستی تاک دیما چو ہما غلطیں حرفے پیما لگاشگ و درگ و دور کنگ و دور دیگ بوتگ۔ قانون اللہ کہ اے زمین سرا اللہ بندگی رواج ببی، اللہ حکمانی سر روک کامیاب بنت، ادا شرک مبی، ظلم مبی۔ و اگر شرک و ظلم بوت، باید انت کہ اشانی دیما دراوک ببی۔ و اگر بالفرض دراوک کس نہ بوت، و اللہ منشا و مرضی ہمے بوت کہ کس در مئے، گڑا اللہ پاک کل نظام ختم کنت، پتائی تو یک کرے دور۔ حتیٰ کہ انچیں وقتاں پدا رندا عاقبت الامر قیامت۔ اے مقصد انت کہ ہر دورے مردم، مئے بلوچی بتلے ہست، گوشی ہر کس کلات ءَ وتی دور ءَ داری۔ اے دنیا، اے جہان، اے کائنات یک کلاتے۔ ہر دورے تہ آبادیں مردم ہمے کلات ءِ تہ نندوکیں مردمان و آیانی ڈبہ و ذمہ واری انت کہ اے کلات ءَ بداراں۔ پہ اللہ ءِ بندگی بدارنت، پہ اللہ ءِ فرمانبری بدارنت، اللہ ءِ حکم و دستوراتانی سرا عمل کنگ ءَ بدارنت۔ نتیجہ ہمے در کیت کہ اے پیمیں کلات برباد نہ بی۔ اگر اے پیم نہ کننت، گڑا دلجم ببنت کہ اے کلات ءَ اللہ چہ آیانی دست ءَ پچ گیرت، دگہ دستے ءَ دنت۔ تو پمیشا عبرت انت اے گپ و اے قصہ پہ ہر دور و ہر زمانگ ءِ انساناں، پہ من و پہ شمئے دور ءِ مردماں ہم، پہ آؤکیں مردماں ہم۔ باید انت کہ مارا اے دلگوش و اے توجہ بہ بی کہ اللہ ءِ زمین ءِ سرا اللہ ءِ حکم، اللہ ءِ فرمان، اللہ ءِ قانون۔ ما اللہ ءِ بندہ و مئے بندگی ہمش انت کہ مارا اللہ ءِ نظام ءِ و اللہ ءِ شریعت ءِ و قرآن ءِ جھنڈا و بیرک گون بہ بی و ما دنیا ءِ تہا اطاعت کنوک بہ بیں۔ اللہ رب العزت چہ من و چہ شما اے دمان و اے دانکاں قبول کنات۔ مئے و شمئے پت و مات، مئے و شمئے چک و اولاد، مئے و شمئے استاد، مئے و شمئے عزیز، مئے و شمئے ہما کس و عزیز کہ مرچی ما آیانا چہ وتی زند ءِ حدود ءَ گندیں کہ اللہ ءِ رحمتانی باہوٹ بوتگ انت، پہ ما و شما کلاں اے دانک و دمان اللہ ءِ رحمتانی کشگ ءِ سبب و ذریعہ ببات انت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔